هاجركم ننوية كساب سلسته معلت كتطفئيا إلو يوناس استمهره تنبت يوناس معرف سلسته قصري 4 مالتيو ويبي اسك سولوس موائل تتقفتع ننوية وتعمنوا سبع ننوية بك على እግዚአብሔር سبع ننوية دمو بنا እግዚአብሔር قال آمنونا وسبكوا صوم عوجوا ولو سسكن اسم عبيوم اسم كلهم شرقي لبس وايتتو الباسيهم ونبر واستحمد كدانهم اوصيهم كابر سونتهم قنت طبيلهم او حمد تقمطوا يبل سواعنا نويا لمنتاي منتان እግዚአብሔር كمحرم مالتي እግዚአብሔር ደሞ وسمع نغسنا نويا وتنسى منورو ولبس سق وايتت الباسيو اتنغسون تشعز نبر نغس لمن اسور يبحال شعس ونتنغس ونسمعو كدانو تناي كبر لبسو قنت طبيلو سق شرق لبيسو عبد حمد تقمط وسبك نغسنا نوبي لنسوم ولا ابيوم ناينا نوبي نغس لعبيوم نشومن كمز بالوم ويوي سو انسسا وعلهمت واباق يولو منتني انسسام علحمتم كلهم اواقع مانم كاب سعري كالخلو بلا واي ترعايو سايره واي يستيو مايا سعري يولو ماي ونا يستيو بلا ويلبسو سقا كل سب دما شرق يكدنو وهادغو كلهم كيمغارم كلهم وابيو ها እግዚአብሔር هورا وهادغو كلهم كيمغارم كلهم توم حزبي تطفعاتهم تخحماقهم حادغو وعمصا زوستدم بأدم صرح والعمص وزنور سرقي ماننياو ነገር حادغو ويبيلو منو يعمر مينس እግዚአብሔር كم زبلو እግዚአብሔር كو كمحرنا خليو من يفلت حزننا خلي ويميت مكسفته معتو تناي مقزفت معتكم لسنا يولو وين موتنك دحر هذا عين موتن بولو بعلم ننويا او ننوي يزنبرو نغسن حزبن كلهم مالتيو وري እግዚአብሔር مغبارهم كمنسو انفنتهم اكوي እግዚአብሔር كابت خفو صرحهم كم تملسو تملكته واግዚአብሔርን نسا من نذنبه اكي عليهم كما يغبر እግዚአብሔር ون كابت تناغر وزنبره ننوي خططفيا ايلو تناغر وزنبره እግዚአብሔር ون تملسا يبل وايغبر اكي ابن نوي قفعت يغبر مخنياتو لمنتاي سلال صليو ለእግዚአብሔር አምላኮም ስላል ለመኑ ማለት ነው አውዝ ሰዓት እግዚአብሔር ስለዝ መሐረም ዮናስ ሐዚኑ ይብል ነገር ግን ካብዝን መሐረውን እحنا ታዩ እግዚአብሔር ሩህቀ ማዓት መሐሪ ከም ዝኾነ እግዚአብሔር ሰማዒ ከም ዝኾነ እግዚአብሔር ናይ ደቅ ሰባት ጸሎት ሰሚዑ ተቀቢሉ ምሕረት ከም ዘውርድ ምዃኑ ክንርዳ ይግባ ስለዚ እحنا ምእመናን كلنا ህዝበ ክርስቲያን كلنا በዓለም ንነብር እግዚአብሔር ከመሕረና ማዓትና ከመልሰና ካብ ጦርነት ከመሕረና ካብ ዳግም ጦርነት ከመሕረና ምንታን ኩላትና ከምቲ ሰብአነ ነውየ ንጉሰነ ነው ዝጸለይዎ ኩላትና ናይ ክብር ልብስና ቀንጢጥና ኩላትና አብተን ሰለስተ መዓልቲ ክንጸለይ ግባ እንተ ዘይጸሊና ማዓቱ ከቁረና ስለዚህ ከደ እግዚአብሔር ስለዚህ ኩላትና እግዚአብሔር ምሕረቱ ከወርደና እግዚአብሔር ይቅር ክብለልና ምንታን ካብ ጦርነት ወን ከመሕረና ምንታን ኩላትና ጸሎት ክንገብር ኩላትና ካብ ክፋት ክንጾም ካብ ሩካብ የስጋም ክንጾም ካብ ተፈላለ ነገር ክንጾም ይግበና ሓደ ልብ ኮይና ከምቲ ናይ ነነው የሰባት ሓደ ልብ ኮይኖም ዝጾምዎ ኩላትና ሓደ ልቢ ኮይና ክንጾም ይግባ ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር አምላክ ናብተን ሰለስተ መዓልቲ ጾም ወን በሰላም አውጽሑ በሰላም ክንጾም እግዚአብሔር ይፈቀደና አሜን